انسان نہ دوٹی امر اوک ننا اسے ہوار اسے وڑو افس اسے کد نہ افس ہندن انسانا تے ٹیم بازنگا بندگا کیرنا اسے وڑ مفس ہر وقت نہ ہر حساب نہ ہر ذہن نہ ہر کردار نہ ہر وڑنگا بندگا تے تو ننے افتے تو ہیت کرننگ تو نوار وار افتے تو تینا زندگی درفنگ تو نوار وار افتے تو اوار مونی اس کا نہننگ ہیل کروئی تمکک ولی زندگی نن باز جاگا تے دا گڑائے خانانون کے انسان نن بد پانا نن دا پانا کہ فلاں بندغ کیرنا دن بد اسک او تینا زندن گڑاس ہیل کیرا یا کپس یا او مالون ہی بد مریر اگہ تا نزیہ ہیت کیو کہ پازنگا بندغ تینا زندٹی اگہ کہ برائی اس خنیر یا تین تو ناانصافی اس خنیر تینا زیہ اسے درد اس خنیرک یا مخلوق افتا زیہ دنگا وقت ستے تو او انت مریر یا تو ہراوڑنا بندغ مریر اگہ افتا است سخت مسنے دا ناانصافی تے خننگ تو نوارور دا ناانصافی تے برداشت کرننگ تو نوارور تو او مالون اسے تو سختی برداشت کرننگ اٹی اسر افتا اس مالون سخت سکا افتا زیہ سے سختی اس بس او پین ذات سخت مسر دسا افتا زندٹی ہندا گڑا مرکا کہ ای مخلوق تو ہندن سختی کیو ای مخلوق تو کہرنا ترندی کیو ہندا سختی کیو تاکہ مخلوق نہ زیم ہمو ڈک ویل ہمو درد ہمو تکلیف برے کہ انتس کے ای برداشت کرن تینا زندٹی اور جوانی گا بندغ انت کے جوانی گا بندغ ہمیشہ تینا زندٹی کہرنا دا گڑا نہ فکر ہے کہ اللہ کن تو اگر کس نا انصافی کرنے کن تو اگر کس بدیس کرنے تو ای اللہ نہ بندغ اٹھ کنا اس صفا ارے کنا اس تٹی جوانی ارے تو یہ لو بندغ آتے ہیں ہندن ہی جوانی ٹیت کے وہ افتے تو ہندن جوانی ٹی پیش برے و امر کے اللہ تعالیٰ کنے جوڑ کرنے اگا سیت اس پاو کے ایسے بندغ نا اس تٹی اللہ ارے او نہ اس تٹی مخلوق کے مہر مرک ارا است سخت مس او است کبھی ہم کس کی جوانی کرنی کپک بد کا سمفک تعریف کہہ رہے نا ہموفتا مرک جوانی ہموفتا مرک ستا ہموفتا مرک کے رافتا خامی کا خا بلکہ افتا صلاحیت آتے مخلوق خانے ولی بعض جگہ تے ہندون مرک کی ننا خامی تے مخلوق زو کشک ننا صلاحیت آتے کا سپک اگر تجربہ نہ حسابٹی تے پاو کہ تو بازنگا بندگا تینا زندان جوانی تے ہیل کے رہے بدی تے پدی بٹے رہے ہندون بدنگا انسان تینا زندٹی صرف بدی ہیل کے جوانی پدی بٹی گک دا ننا زیارے کہ نن ارا پیشکش خنین نن ارا گڑائے خنین نن ارا جوانی خنین نن ارا گڑا نزیہ غور کن دا کل گڑاک ننے دا زندٹی زیبائی تو ملے رہ چاہے ننا جوانی مرے چاہے ننا بدی مرے مہربانک اراڑے نن نیلو تیان بدی نا امید تخپن ہندن ننیانم کس بدی نا امید تخپک جوانی نا امید تخک نن دن تو کہ نکی جوانو بندغ اس پٹی تینا زندگی جوانو سنگت اس پٹی جوانو کہرنا ام سفر اس پٹی جوانو انسان اس پٹی جوانو کہرنا ڈک ویل ننا بنو کا بندغ پٹی ولی ننن تے دونوں بندغ جوڑ مفن اگئی دا گڑا نزیہ ہیت کے کہ انسان تینا تجربان بازنگا گڑاتے جوانی گا ہیل کے تو انسان بائی دا نزیہ کارے مم کرو یرے اگا اور تو کس نا انصافیس کرے نے او نزیہ ڈک ویل اسیسو نے یا او نزیہ تکلیف نا وجہ جوڑ مسنے تو ننے دا گڑا سوچ خلو یرے کہ اگر یہ مفتی ہمبر مسور تو کنیٹی اوٹی ان فرق سلی کچ سماخا بلکہ اللہ بندغ بد مرے یفت بارا بٹم دا پانی خواو کہ افتا مسترے افتے تو تکلیف نہ کیرے برداشت کرنی نہ اسے وسس مرے کو گم پدا ننے تینا زندٹی دا سوچ خلو یری کہ نن کس نزیہ سختی کپن کس تو بدی کپن ہمو خ بدی کین کہ خس تینا زیہ برداشت کرنی کین انتے کہ اللہ نمونا گا مو بندغ ہوگا سوال کرے کہ اللہ نہ دا بندغ کنے دن تکلیف تے سنے تو نہ معافی اصل منی کپک انتے کہ اللہ رب العزت حقوق اللہ تو معاف کیے کہ کنتے کہ او نہ کرے ولی حقوق العباد کبھی ہم معاف مفا کرا تمسکن ہمو بندغ نو میں معاف کب اندا وجہ رے کہ ننا بلوچ براوی ارا وقت مرا سفرا کار یم جاگس مر کار تو ہمیشہ اندائی تے کرتے نہ اکتے بخشس یا جوان خوشی نہ وقت اس مرے مول اس مرے تو وقت منداش فازت کیر کہ تینا اکتے بخشس دا حق تا بخشنگ نہ ای تنت سے کہ بری کنتے کہ اے حق کا معاف مفس کہ ارا ای کسنا حق کی کنگوٹ یا کس کنا حق کی کنگ ارا تمسکن ای ود معاف کتنٹ او کنے معاف کرنی کپک ہندن مخلوق نہ حقاتے کم پبو افتے تو جوانی کبو افتے تو جوانی کرنی تو دا 4 دن زندے ہند 4 دن زندے ہمو وڑ گی درف بو کہ امر کے اللہ پاک تینا بندغ ہونی خواہ کک